ویلکم بیک ناظرین اساں گفتگو کرنے پیا موج دین دے نال موج دین سے اساں کسان دے ایشوز کو بڑے اچھے طریقے نال گفتگو بھی کیتی ہے اور تساں بھی بڑے ان دے مسئلے دا حل دسے ہن کسان کو جڑا بڑا ایک مسئلہ ہے او ہے پانی دا جی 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 بجلی دا ان دے کیتے حل جڑا نکالے گئے او ہے غازی بروتھا ڈیم بنایا ہوا جی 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 غازی بروتھا ڈیم دی ہیمت صورتحال اے ہے کہ اوتھاں کے وڈے وڈے چوہے آ گئے ہیں چوہے غازی بروتھا جڑا ہے وہ 52 میل لمبی لمبا ڈیم ہے اور ان کی چوڑائی جڑی ہے وہ 100 میٹر ہے ماشاء اللہ لیکن اتنا جڑے خرگوش والی کار وڈے وڈے جتنے وڈا خرگوش ہوں جی جی اتنا وڈے وڈے اتنا چوہے پہنچ چکے ہیں اور انہیں کو مارن دے کیتے ورلڈ بینک کو آخیا گئے کہ جناب صاحب کو 20 لاکھ روپئے دوائیں دیو ولا آتا ہے مرسن ادر وائز سارے کو نہیں مر دے ساڑھے کو 20 لاکھ کہہ نہیں کیوں دوائیں دیوں ساڑھے کو کچھ ہے کون لالا ورلڈ بینک کو آخیا گئے بے دیو یعنی چوہے کو زہر دیونے واسطے زہر دیونے واسطے یعنی چوہے کو ڈنر دیونا چاہندے کیا گل ہے میں سیاستدان کو ڈنر آخنا چاہتا یہ چوہے کو ڈنر دے دے پے دیکھ نو یار ساڑھے نال تے کسان چنگے او کیوں کسان دی وجہ تو یہ ہوندا پیا نا جی مطلب اے کہ ہن انہاں کو ڈے ہونا چاہیے ڈنر دیونا چاہیے لالا جیڑی شے نقصان پہنچاندی انہاں کو ڈنر دیونا چاہیے تے میں کو ایک وڈا ڈرم جڑا ہے وہ نیلے تھوتھے دا تساں گھنا کے دیونے وہ منگوا کے دیں کیونکہ میں بھی کچھ لوگوں دا ڈنر کرنا چاہنا لیکن مسئلہ ہے کہ اتھا تا نہ ملسی صحیح ساکو بھی ورلڈ بینک دا رجوع کرنا پوسی اے ورلڈ بینک کتھا ہے ورلڈ بینک دا نہیں تو کو پتہ اے کتھا بنا ہوئے پوری دنیا دا ورلڈ بینک ہے جناب او پوری دنیا کو اے فنڈنگ کرن دے تے ساڈے پیسے بھی اتھا جمع ہوندے ساڈے پیسے جمع ہوندے اتھا کر اتھو اس امداد بھی گندے سے ہر دفعہ قرضے بھی گندے سے لالا امداد ہی گندے اس پیسے تے ساڈے کول نہیں جمع ہوندے ساڈے کول پیسہ جمع ہوندا ہی نہیں لالا جتھا کے کر جڑے ساڈے کمپنی ہیں ساڈے وڈے وڈے کمپنی ہیں او ہر سال ارب روپے دا منافع کمیندے پین اچھا جی ہر سال تے او جڑے پیسے کماندے ہیں او کتھے ہیں لوگ او لوگ وی باہر رہندے ہیں ڈبل نیشنلٹی ایتھوں دی وی تے اوتھوں دی وی یعنی او وی باہر لے او وی باہر لے اوئے ہوئے ایک بھی چیز دیکھو کہ ہن اسمبلی دے اندر وی ڈسکس تھئی ہے گل کہ جڑے کاسمیٹکس جی جی بناون والے کمپنی ہیں اے میک اپ والے کمپنی میک اپ والے سونا بناون والے خوبصورت بناون والے اتھا مطالبہ کیتا گیا کہ ان کو بند ہونا چاہیے بند ہونا چاہیے لیکن اتھا خوشی شاہ صاحب آ کے بھائی اگر اسا بند کیتا تو والا خواتین نے ساڑا بینڈ بجا لینا لالا اتنا خواتین دا معاملہ ہی نہیں ہے مرداں دا بھی معاملہ ہے مرداں کو بھی خوبصورت کرنا پوندے ان واسطے کاسٹ میٹر چاہیے ہوندی ہے تواڈے واسطے تے کاسٹ سوڈا چاہیے ہوندا کیوں خوبصورت تواڈا میک اپ ہوندا مختلف ایشوز بارے بہت لمبا چوڑا خط لکھے سوال ایک سوال کہ عوام کو 80 روپے کا تیل ملتا پہ نیٹو فورسز کو 40 روپے دا ایک کتھوں دا انصاف ہے دوجا انہیں آکھے کہ پاسوں کو ہن تیل مل سی یار ہی دوستی سا کو تیل دے دین اوویں تو کوئی سا کو تیل نہیں دے سکتا یار ہی دوستی دوجا انہیں آکھے قانون دی بالا دستی جڑی ہے یا جڑی سزا ہے او سب کتے برابر تھی ہونی چاہیے لیکن اتھا کے صرف غریبوں کو کیوں سزا دیتی ہوئی پاکستان وچ غریبوں کو سزا ہی واسطے دیتی ہوئی ہے کہ کیوں غریب ہیں انہیں کو سرمایہ دار ہونا چاہیے انہاں کو جگیردار ہونا چاہیے پاکستان دے راون والے غریب کیوں سزا دے وے کو انہاں دا مال کھا ونجو بالکل سعودی عرب تو بیا